خدا شے لعنت کن، 90900 جتا شے من رد تو۔ سلام علیکم۔ بہ قرآن مجید یکی پدا کپتگ جان چوکانی بر گولی مانتی چیزا مانتی منی چه شبکه سلامت تی مزاحم بیتگوں، لوٹے یک مصاحبه بگروں۔ ہاں، مصاحبه بگر، خدمتوں جان۔ ما لوٹوں جست بکنوں کہ ترا چند سال ایں و آخر رند کہ مریض بیتگے کدی بیتا آن دوربین؟ واجہ منا 42 سال، شکر اللہ، ما صحیح سلامت تو ہچ بر مریض نبیتگوں۔ ماشاءاللہ، ماشاءاللہ، 42 سال مریض نبیتا انگا۔ وتی راز سلامتی چی ایں؟ من راز سلامتی ورزش، 5 صبح پاد کن، ژیمناستیک ایں، یوگا ایں، کشتی ایں، کشتی کجی ہمشن جاکم بوت ایں، لبنیات ایں، بگر بدار ہمشن درگیر۔ لبنیات مصرف کنیم، دکانی رو جنس میں زیرے؟ نہ، دکانی کچک نہ و نہ درو، لبنیات فقط محلی۔ فقط محلی چیز ما سک عادت ہوں۔ گوشت محلی، پروتین محلی، کاربوہیدرات محلی، لبنیات شیر محلی۔ دوستان، این اچ گندگا یہ کلاً محلی چیز مصرف کنه و بابا دروغ بندی، شی تریاک کشی، تنها چیزی که محلی استفاده کن تریاک، دروغ بندی مرد۔ مسلمان ترا چکار، ترا جراب چیه؟ تا اول گیری۔ کات کیا، کات کیا، تا اول گیری۔ بابا جان، کاتی مکه، من شماره بری چیرا جنسی چیزی بالاخره مردم نیازای اول۔ ترا خدا لعنت کنه، ترا چکار هر گوته؟ بیا بابا جان پدا گیری۔ نه۔